ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. نۆۋەتتە بىز قىرغىزىستان ئۇيغۇر ئاياللار بىرلىكىنىڭ رەئىسى چەشمە خانىم بىلەن، تۇرسۇنئاي خانىم ۋە شۇلارنىڭ يېتەكچىلىكىدىكى خانىملار بىلەن ئۇيغۇر تىۋى قانىلىغا زىيارەتكە كەلدۇق. نۆۋەتتە چەشمە ھەدەمنى بۇ يەرگە كەلگەندىن كېيىنكى تەسىراتلىرىنى سۆزلەپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، چەشمە ھەدە. ۋەئەلەيكۇم ئەسسالام. بۈگۈن بۇ تىۋى قانىلىغا كېلىپ قانداق تەسىراتقا ئىگە بولدىڭىز؟ شۇنداق ياخشى تەسىراتقا ئىگە بولدۇق. نېمىش دېگەندە، بىز بىرىنچى قېتىم بۇ ئۇيغۇر تىۋىنى كۆرگىنىمىز، شۇنچىلىك مانا شۇنداق چىرايلىق بالىلىرىمىز باركەن، مانا دىكتور بالىلىرىمىز باركەن. بۇ ئۇيغۇر تىۋى ئەمدى ئاشۇ نېمىدىن كەلدىغۇ دەيمەن، گېرمانىيەدىن-دە، بىچىل قاراقاشنىڭ فىلىئالى. شۇ 2016-يىلى بىزمۇ گېرمانىيەدە بولۇپ، ئاشۇ دۈسسېلدورفتا ئاشۇ زىيارەت قىلغان ئابجېلىل قاراقاشنىڭكى ئىمارەتلىرىنى، شۇنداق چوڭ زاللىرى باركەن، كونفېرېنس زاللىرى، شۇنچىلىك چوڭ نېمىكەن، ئىمارەت. ئۇنى مۇشۇ تۈرك قېرىنداشلىرىمىز ياردەم قىلىپ، شۇنى ئىنفورماتسىيوننىي سېنتر ئېچىپتىكەن-دە. بۇندىن كېيىنكى مۇشۇ ئۇيغۇر تىۋىنىڭ تەرەققىياتى ئۈچۈن سىز نېمىلەرنى ئويلىدىڭىز؟ ئەمدى خۇدايىم بۇيرۇسا، شۇ تەشۋىقات بولسا، شۇ ئۇيغۇرلارنى ئويغىتىپ، مۇشۇ پولىتىكا توغرۇلۇق، دۇنيادا نېمە ئىش بولاۋاتىدۇ، شۇلارنى ئەمدى شۇ ئىشلەپ چىقارسا بۇلار، ئاشۇ ئۇيغۇر خەلقىگە يەتكۈزسە، بۇنىڭكى چوڭ پايدىسى بار دەپ ئويلايمەن. نېمىشقا دېگەندە، بۇ ئەڭ چوڭ رول ئوينايدۇ-دە، تەشۋىقات دېگەن. ئاخبارات. ئاخبارات. ھەتتا بىز ئاياللار پروستا ئاغزىمىز بىلەن چىقىپلا قوشنىلىرىمىزغا دەپ بەرسەك، ماندا بولۇۋاتىدۇ. مانا خىتاي مەملىكىتىدە مۇشۇ مۇسۇلمانلارنى دەپسەندە قىلىۋاتىدۇ دەپ دېسەكمۇ، ئاشۇلار ئاڭلاپ، شۇ بىر چوڭ ئىش-تە. زۇلۇمنى ئاڭلىتىش. زۇلۇمنى ئاڭلىتىش بىر چوڭ ئىش. پۈتۈن دۇنياغا. پۈتۈن دۇنياغا ئاخباراتتىن. ئاخباراتنىڭ كۈچى بىلەن بىرلا ۋاقىتتا پۈتۈن دۇنيانى خەۋەردار قىلغىلى بولىدۇ. شۇ. رەھمەت سىزگە. ئەمدى تۇرسۇنئاي ھەدە، سىز ئۆزىڭىزنىڭكى بىر چۈشەنچىسىنى سۆزلەپ باقسىڭىز، بۈگۈنكى بۇ يەرگە كەلگەندە قانداق ھېسسىياتتا بولدىڭىز؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك پۈتۈن تۈركىيەدىكى ئۇيغۇر خەلقىم. بىز ھېچقاچاندا مۇنداق بىر ئۆزىمىزنىڭكى ۋەتىنى يوق تۈركىيەدە مۇشۇنداق ئۇيغۇر تىۋىلار ئېچىلغىنىغا ناھايىتى خۇرسەن بولدۇق. ھەيران بولدۇق. رەھمەت مۇشۇ تۈركىيە ھۆكۈمىتىگە، ئابجېلىل قاراقاشقا مەشەدە كۈچ چىقىرىپ، فىلىئال ئېچىپ، مۇشۇ ئۇيغۇرلارغا ۋەتەن داۋاسىنى، ھەممە بولۇۋاتقان دۇنيادا ئىشلارنى، ئاخباراتنى ئاڭلىتىمەن دېگەن ئوي پىكرىگە. رەھمەت بىزنىڭ قىرغىزىستان مەملىكىتىمىزگە، بىزگە مۇشۇنچە كەڭچىلىك بېرىپ، قەيەرگە بارساڭلار، داۋارىڭلارنى ئاڭلىتىڭلار، ۋەتىنىڭلارنىڭدا بولۇۋاتقان ئىشنى ھەممىسىنىڭ قۇلىقىغا سېلىڭلار دەپ بىزگە رۇخسەت بەرگىنىگە. رەھمەت. ئەمدى سىلەر قىرغىزىستانغا بارغاندىن كېيىن بۇ ئۇيغۇر تىۋىنى ئاڭلىتامسىلەر، تەشۋىقاتنى؟ سىلەرمۇ تەشۋىق قىلىپ قوللىساڭلار، بىزنىڭكى بۇ ئاخبارات ساھەلىرىمىز چوقۇم تەرەققىي قىلىدۇ دەپ ئويلامسىز؟ بولسا ھەممىمىز مۇشۇنداق ئاخبارات ئورۇنلىرىمىزنى قوللاپ قۇۋۋەتلىسەك، شۇ داۋايىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن پايدىسى بار دەپ، سىلەر ئەشەگە بارغاندىن كېيىن مۇشۇ ھەقتە مۇشۇ تەشۋىقاتلارنىمۇ قىلامسىلەر، قىلىشنى ئويلاۋاتامسىلەر؟ ئەلبەتتە، بۇ ئاخبارات بىرىنچى بىزنىڭكى ئوقىمىز. بۇ ئاخبارات بىلەن بىزنىڭ خەلقىمىز، پۈتۈن دۇنيا چۈشىنىدۇ. مۇشۇ بىزنىڭ بولۇۋاتقان ئەھۋالىمىزنى، خىتاي تاجاۋۇزنىڭكى بىزگە سېلىۋاتقان زۇلۇملىرىنى مۇشۇ ئاخبارات ئارقىلىق ھەممىسى ئاڭلايدۇ دەپ ئويلايمەن. رەھمەت سىلەرگە، ھۆرمەتلىك ئەزىز ئۇيغۇر خەلقىمىز. ھەقىقەتەنمۇ ھەدىلىرىمىز توغرا ئېيتىدۇ. مۇشۇ ئاخبارات بۈگۈنكى ئۇرۇشنىڭ ئەڭ ئالدىنقى ئورۇندا تۇرىدىغان بىرىنچى ئۇرۇش ئاخبارات ئۇرۇشى. بۈگۈنكى قوراللىق ئۇرۇش، ئۇرۇشلارنىڭ ئۈچىنچى ئورۇندا تۇرىدۇ. ئاخبارات، مېدىيا بىرىنچى، ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. شۇنىڭغا پۈتكۈل خەلقىمىز مۇشۇ ئاخبارات، مېدىيالارنى قوللىساق، مۇشۇنداق پىداكارلىق قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى قوللىساق، بۇندىن كېيىنكى بىزنىڭكى داۋايىمىزدا زور ئالغا ئىلگىرىلەش بولىدۇ. ھەممىڭلارغا رەھمەت.